Salam alaikum warahmatullahi wabarakatuh. Aujourd'hui, on commence l'exercice de l'optique géométrique. Donc, avec le premier exercice, soit un prisme ABC rectangle en B, d'indice de réfraction n égale à 1,5. Les angles en A et C valant respectivement 30 degrés et 60 degrés. Tracez la marche d'un rayon lumineux normal A, la face AB, la face BC. Très bien. Donc يقول لك l'exercice بان واحد بريزم ا بي سي ريكتانجل يعني قائم الزاويه في بي الدانديس ديالو ان ايكال 1.5 لونغل اون ا ايكال 30 لونغل اون سي ايكال 60 قال لك تراسي لا مارش يعني تراسي كيفاش غادي يمشي هذاك لو غايون ليمينو في البريزم نورمال على فاس ا بي. دونك لو غايون غيجي اول مره نورمال يعني قائم الزاويه مع لا فاس ا بي والمره الثانيه مع بي سي. تري بيان. دونك رسمت البريزم على هذا الشكل قائم الزاويه في البي يعني ريكتانجل اون بي هنا 60 هنا 30. تري بيان. دونك لانديس ديالو ان ايكال 1.5. تري بيان. دونك لا فاس ا بي. دونك لا فاس ا بي لا فاس ا بي قال لك اشنو؟ قال لك بان سميتو غيجي نورمال. دونك غادي يكون جي مع النورمال. وهذا النورمال هو اللي كيكون قائم الزاويه اوكي كيكون بونديكولير على لا فاس. دونك كيجي بونديكولير غيمشي بونديكولير. متفقين علاش؟ حيت غادي تكون عندنا لونغل دانسيدونس ايكال 0. دونك لونغل لو ريفليشي او لا ريفراكتي ايكال كوا ايكال او سي 0. دونك هنا بروميير غايون غادي يجي وغيدخل عادي. دونك غيوصل هنا باش نشوفو هنا الزاويه. دونك غادي نرسم النورمال ديالنا. النورمال ديالنا هو هذا. اوكي. دونك لونغل دانسيدونس في هاد الحاله فين هي؟ واش هادي ولا هادي؟ هادي اللي كتكون مع النورمال دائما هادي. دونك اي ايكال كوا؟ دونك هذا اللي كان بونديكولير. دونك هنا ايكال كوا؟ ايكال 90. دونك سا ايكال كوا؟ ايكال 60 كار هادو باراليل يعني متوازيين. دونك باراليل. دونك سا ايكال 60 اوكي. دونك سا ايكال 40 moins 60. Donc I égale à 90 moins 60 égale à 30. Ok. donc قبل ما نبداو نرسمو لو غايو خصنا نحسبو R. وباش نعرفو R واش غادي تكون عندنا اي ليميت واش غتكون عندنا ريفليكسيون توتال ولا لا. دونك باش نعرفو واش عندنا ريفليكسيون توتال نحسبو اي ليميت ونقارنوها مع اي. دونك كالكيلو اي ليميت لا فاس ابي كالكيلو حيت اي ليميت هي اللي تعطينا واش عندنا ريفليكسيون ولا ريفراكسيون. اي ليميت عندنا هنا لانديس ان. دونك ان سينيس اي ليميت ايكال كوا؟ ايكال 1 يعني هنا 1 لاغ 1 فوا سينيس بي سور دو. سينيس بي سور دو ايكال 1. دونك ايكيفو اي ليميت ايكال كوا؟ ايكال لارك سينيس de 1 sur n. donc l'arc sinus calculatrice. ردوا البال في لي كالكيلاتريس دائما غادي تحولوها للدوغري ما تخليوهاش في الراديان تحولوها للدوغري باش تعطيكم لونغل بالدوغري. تري بيان. دونك l'arc sinus ديال 1 sur 1,5 ايكال كوا؟ دونك نحطو معايا اوكي ايكال 41,81. donc égale 41,81. ok. donc on a éliminé. donc لاحظتوا معايا مزيان. on a
inférieur à I limite, alors quoi? Réflexion ou la réfraction? Réfraction. réفlexion غادي تكون إلا كانت I supérieure à limite، يعني الانعكاس. réfraction هو الانكسار، يعني هاد اللغة ينعكس. دونك كالكيلو R عندنا N sinus I égale sinus R. Donc R égale l'arc sinus de quoi? De N sinus I égale à l'arc sinus de quoi? N égale à quoi? 1,5 fois sinus 30 égale, donc R égale application numérique. Donc l'arc sinus 1,5 fois sinus 30 égale à quoi? Égale à 48,59. 48,59. Très bien, donc رسموه يعني رسموه حاول. Très bien, donc نربطو مع عندنا لانديس دو هنا إيكال أن، لانديس ديال بريزم إيكال 1,5. دونك غادي تكون عندنا نورمال و ستيكارت ولا ابروش سابروش دو لا نورمال، غيكون عندنا ستيكارت يعني غيبعد من لا نورمال. دونك غيكون تقريبا هو هذا. تقريبا هو دونك نتمنى يعني تكونوا فهمتوا دابا لا تراس دو ا بي، بقات لينا لا تراس دو بي سي. تري بيان، دونك لا تراس دو بي سي غنديرو نفس القضيه. دونك نديرو هنايا بالنسبه لسميتو لونغ ليميت غتبقى نفسها، حيت عندنا يعني نفس هي متعلقه غير باش بان. دونك ان ما غاديش يتغير، دونك غتبقى نفسها. اوكي دونك عندنا هنا سي بي ا، هنا عندنا 30 هنا 60. اوكي تري بيان. دونك قالك دوزيام غيو نورمال à la face baissée. Donc غيجي نورمال. دابا غيجي بونديكولير، باش كيجي بونديكولير غيخرج بونديكولير. علاش؟ فاش كتكون عندنا لونغل دانسيدونس ايكال لونغل لو ريفليشي ولا لو ريفراكتي. اوكي دونك غيجي هنا غيوصل هنا. تري بيان. دونك اجي نحسبو دابا، نحسبو كوا اي شحال كتساوي. دونك غنديرو لا نورمال ديالنا باش يبان لينا اشنو كنديرو. لا نورمال. اوكي دونك اي هادي، دونك سا ايكال كوا؟ ايكال 90 ياك. Donc ça égale à 90 et ça égale à quoi? Égale à 30, car ça et ça parallèle. Donc I égale à quoi? Égale à 90 c'est moins 30 égale à quoi? 60. Donc 60 degrés. Donc pour or I égale à 60 supérieur à I limite, alors quoi? réflexion la réfraction. réflexion يعني انعكاس. اوكي ريفليكسيون. دونك غادي تكون عندنا لونغل دانسيدونس ايكال لونغل لو ريفراكشن. دونك غادي تكون عندنا تقريبا غير بحال هكا. اوكي دونك سا aussi égale à I. Donc I. Donc la normale ديالنا
ça. اوكي دونك شحال هذه هي اي بريم. دونك كالكيلو اي بريم منين؟ من البريزم. غنشوفو من البريزم شحال كيساوي. دونك لاحظوا معايا مزيان، لا كانت هذه هي اي بريم، دونك سا هي بي سور 2 موان اي بريم. متفقين؟ هاد الزاوية هي بي سور 2 موان اي بريم. سا ايكال ا كوا؟ ايكال ا بي سور 2 موان اي. دونك اي عندنا، دونك عندنا باغ تريونغل مثلا هادي اي وهادي جي باغ تريونغل ا اي جي. عندنا كوا؟ هاد الزاوية زائد هاد الزاوية زائد الزاوية ايكال كوا؟ ايكال بي. دونك 30 بليس هاد الزاوية اللي هي بي سور 2 موان اي، ياك؟ بي سور هي 90 موان اي، وهادي شناهي؟ هي اي. دونك ايكال 60. دونك بليس 40 موان 60 ايكال كوا؟ ايكال 180. اوكي دونك لاحظوا معايا، دونك هادي اي بريم، ياك؟ دونك اي بريم ايكال كوا؟ دونك سا سامبلي مع سا، دونك اش بقى لي؟ اي بريم ايكال كوا؟ ايكال كوا؟ دونك موان 30. دونك وي هاديك، حيت عندنا غادي تكون عندنا لونغل الجبريك. متفقين؟ اوكي دونك فغي تري بيان. دونك اي حنا ما غاديوش، دونك نديرو لو فالور ابسولي، دونك ايكال 30. دونك تري بيان نمسحو هادي. دونك اي بريم ايكال 30. اي بريم ايكال 30. دونك الوادو دي شنو ديكارت؟ دونك ان سينيس اي بريم اللي هي 30 ايكال كوا؟ ايكال سينيس ار بريم. دونك équivaut R prime égale à l'arc sinus de 1,5 يعني هي fois sinus 30 égale à quoi? Égale à l'arc sinus de 1,5 fois sinus 30 égale à quoi? Égale à 80 ou la 48,59. نفس اللي خرجت لنا. دونك 48,59 دوغري. تري بيان. دونك كنتمنى يعني تكونوا فهمتوا هاد ليكزارسيس شويه، يعني فيه لي تراس. دونك عاودو باش تعلموا تراسيو شنو؟ تراسيو لو غايون لي مينور. تري بيان.